احنا كتعهد سيد المدير انا مستعدين باش نحلوا كامل الطلبات تاعكم في هذه التخصصات، ما كان حتى اشكال. نحن نتعاملوا بكامل انماط التكوين اللي عندنا، نتعاملوا مع الطلبة تاعكم، مع مؤسسات سواء مع مؤسسات. اصحاب المؤسسات بناء Ça va, لاباس. عندنا petit projet de 50 logements LPA, logement aidé, en cours de réalisation. Mais notre objectif de livraison, إن شاء الله بإذن الله العام بين العام. Est-ce que le projet réellement يكون كيما رانا نشوفوه؟ Bien sûr. عندنا دوك نوري لك le chantier كيف داير. Donc à partir des porte-à-faux تعرف بلي ان شاء الله la finition غادي تكون هكا. On a trois blocs là, en longueur. رئيس الولاية درج واحد المادة وين تجبر المؤسسات اللي تسوي باش المتمهلين. هذه كانت عطاتنا دعم كبير في هذا الوقت. ان شاء الله احنا على استعداد سيد المدير باش نتعامل مع هذا الطلب. وحدة سيمو بني صاف متواجدة في بني صاف. التخصص تاعنا كما يخصنا menuiserie bois، aluminium aluminium. نديرو شركة بناء ولا ناخذ كاين احنا ANM وهما une autre entreprise. حنا la menuiserie bois rouge، bois blanc، ال hêtre، كاع انواع ال bois، tous les types de bois. بارك الله فيكم ومرحبا بكم.